بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ رمضان دی چھیویں سحری مبارک، چھیویں ہے نا؟ چھیویں سحری مبارک۔ اٹھے سے، ہݨ ویندے پئے سے، 4 تے 20 منٹ تھیندے پئے ہن۔ زیادہ میکوں اٹھایا، اٹھی بی بی 4 تھی ڳئے نے، تاں کوڑ مریندی ہے، ادھا گھنٹہ پہلے ݙسیندی ہے۔ 3:30 ہوون تاں 4 ݙسیندی ہے، 4 ہوون تاں 4:30۔ ویورز، ویندے پئے سے سحری گھنݨ تے ڄل تے سحری کریندے سے۔ ہوں توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ تے اتھاں کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ گھر وی ونڄݨے اڄ۔ اماں سئیݨ کوں تاں خود زیادہ مونجھ ہئی ٻیٹھی ہئی، آہدی پیپر تھی ڳئے تاں ہݨ آؤ پیاں، کل آکھیس۔ اساں آکھیا سویرے آسوں، زینب بی بی کوں روزہ ہے۔ لا اڄ سحری کر تے ول جے سمسوں، نماز قرآن پڑھ تے جے اٹھسوں، سکول فارمے شرفارمے سائن کروا تے ولا گھر ویسوں۔ میݙے نال نال رہوائے تے ویڈیو کوں سکپ بالکل نہ کرائے۔ پہلے ڄلدے سے پاݨی بھریندے سے، پاݨی بھر تے ویورز اڄ کین کین سے چاتی، بوتل چاتے سے۔ بوتل کیوں؟ کین ہوں ویلے بھریندے سے جیڑھے ویلے پاݨی زیادہ کم ہوندے، مطلب روزہ کین سے رکھیندے۔ تے اللہ بھئی پاݨی پیسوں شیسوں کھڑے۔ تے اڄ تاں ونڄݨے گھر، ایں سانگے تھوڑا جیہاں پاݨی بھریندے پئے سے تے ولا ایہ جتنا ہی کافی ہے۔ کتنے بجے ویسے مطلب سائن کرواوݨ؟ 11 بجے۔ ہاں، او جیڑھے میں منگے۔ جدوں میں اپݨا برقع شرقع دھو، مطلب کچھ کیا کر۔ میں تاں ݙٹھا ہی نہیں، ماں۔ شائستہ اے پکڑے۔ ہاں، ہاں، ڈھاندی ہے۔ پاݨی بھر گھدے سے، ڄل تے ہݨ ول روٹی گھندے سے۔ ٹائم تھی ڳئے 11 وڄ تے 45 منٹ۔ تے میں وی گھر ونڄݨ دی تیاری کریندی پئی ہاں۔ زینب ڳئی ودی ہے ایچ او ڈی کولوں پرفارما سائن کرواوݨ، تے میں اتھاں کے کپڑے استری کر گھناں، جدوں تیاری کر گھناں تے ولا ڄلدے سے گھر۔ ویورز، تیاری شیاری تے ساری تھی ڳئی، میں تیار شیار تھئی کھڑی ہمی تے زینب آ تے آکھیا بھئی تیݙی ایچ او ڈی نے سگنیچر نہیں کر ݙتے، او آہدی ہے خود آ تے آپ چا ونڄے۔ ہوں میݙے کیتے ہی ٻیٹھے مونجھ، ہفتے دی چھٹی تے ویندی پئی ہے، آوے ولا میکوں ملی ونڄے۔ تے ہݨ ویندی پئی ہاں ایچ او ڈی دو، ایچ او ڈی دو ونڄ تے او پرفارما چیندی آں، ولا ݙے ݙیساں تے او پروسیس تہاکوں پتہ ہوسی اگر تساں میݙی پچھلی ویڈیوز ݙٹھی ہووے تاں۔ نہ تاں ہݨ ڄلدے سے ولا وی تہاکوں ݙکھیساں کہ اتھوں ٻاہر ونڄݨ دا کیا پروسیس ہوندے۔ تے اوݙوں گھر اچوں اتنی کال آندیاں پئن، امی آہدی پئی ہے تہاکوں روزہ ہے، تساں ݙوہیں جلدی جلدی آ ونڄو، دیر تھی ویسی تہاکوں۔ تے ہیں سانگوں اساں جلدی ویندے پئے سے، نہ تے سیکنڈ ٹائم ونڄوں ہا ٹھڈے ٹائم۔ ویندی پئی ہاں ایچ او ڈی کولوں اپݨا پرفارما چاوݨ۔ اللہ کرے سائن کیتی ٻیٹھی ہووے تے ٻیٹھی ہی ہووے، کتھیں ٹر نہ ڳئی ہووے۔ ویورز، ایݙوں ایچ او ڈی کولوں پرفارما چا تے آفس وچ تاں ݙے ݙتے۔ اے ہݨ پتہ نہیں کیا کریندن، کیڑھے ویلے ݙیندن۔ ونڄݨا گھر ہے تے ولا پچھیندا ہنیں کولوں۔ ویسے ہنیں the system صحیح ہے۔ ساݙے آلی کار تاں ہر کوئی کائنی ہوندا۔ تے اللہ کرے جلدی تھی ونڄے۔ چھوہریں تاں مݙیاں بسترے ٻدھی ویندیاں، مݙ مݙوڑے ڳٹو لٹکائی ویندیاں۔ ادھا ہاسٹل میکوں لڳدے اڄ خالی تھی ویسی۔ Be aware of pickpockets. برائے مہربانی سفر کے دوران اپنے سامان کی حفاظت خود کریں۔ ویورز، آ ڳئے سے میٹرو تے۔ ویورز، ویورز، پہنچ ڳئے سے اساں اپݨے سٹیشن تے۔ گراؤنڈ۔ ویورز، ہک تاں لفٹ اچ میݙا ایویں دم گھٹیندے، ایویں ݙر لڳدے کتھیں بند تھی تے کھڑ ڳئی تے، تاں قبر آلی کار ہے۔ قبر کولوں اتنا ݙر کائنا لڳدا ہوسی۔ ایویں لڳدے بندہ جیندا جاڳدا قبر اچ آیا کھڑا ہووے۔ الحمدللہ ویورز، میں خیر خیریت نال گھر پہنچ ڳئی ہاں تے ہݨ روزے the time تھیندا پیا، میں افطاری کر گھناں تے اڄ دی ویڈیو دا کریندے پئے سے اتھائیں اینڈ۔ ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ اپݨا خیال رکھے تے میرے چینل کوں لازمی سبسکرائب کرے۔ تب تک کے لیے اللہ حافظ۔